ہاں جی، خالص دودھ نی چاہ ہی نا۔ زبردست دودھ پتی ہے جی۔ السلام علیکم ناظرین۔ ناظرین، راجہ بشارت آپ کی خدمت میں حاضر ہوں نئی ویڈیو کے ساتھ۔ اس میں ہم آپ کو خالص دودھ کی دودھ پتی پلائیں گے جناب، زبردست قسم کی چائے دودھ پتی، کیونکہ آج کل شہروں میں دودھ ملنا تو ختم ہو گیا ہے، تو یہاں گاؤں میں ہی یہ ایسا سلسلہ ہو سکتا ہے۔ چائے پلائیں گے اور یہ جو مقامی لوگ ہیں، انشاءاللہ ان کے ساتھ مقامی زبان میں تھوڑی گپ شپ کریں گے۔ تو آپ کو یہ بتانا تھا کہ آج کل تو یہ جو عام علاقے ہم جاتے رہتے ہیں، ایبٹ آباد، مری کی طرف، وہ تو ہر ایک کو پتہ ہے، لیکن یہ ایک بڑی خوبصورت جگہ ہے۔ آپ یہاں پہ بھی جائیں اور آپ کو پنج پیر کے اوپر اور اس سڑک کے اوپر ایسے نظارے ملیں گے کہ آپ مدتوں یاد رکھیں گے۔ ناظرین، یہ ہم جا رہے ہیں کہوٹہ کے علاقے میں، یونین کونسل نڑ ہے، تو نڑ سے ہم جا رہے ہیں پنج پیر کی طرف۔ جیسا کہ میں نے پچھلی ویڈیو میں آپ کو بتایا تھا، ہم رکے تھے یہاں نڑ آبشار پہ، جس کو نور آباد آبشار بھی کہتے ہیں۔ تو اب ہم پنج پیر کی طرف جا رہے تھے، تو یہاں پہ تھوڑے فاصلے کے اوپر، تقریباً 5 کلومیٹر کے اوپر، یہاں پہ ہم رکے ہیں اور ہم نے یہاں پہ جناب یہ مزیدار چائے پی ہے۔ ہاں جی، خالص دودھ نی چاہ ہی نا۔ زبردست دودھ پتی ہے جی۔ گڈ۔ اس چاہ نا ناں کیا ہے؟ ہاں جی، اس چاہ کیا ناں ہے؟ زیرو پوائنٹ۔ زیرو پوائنٹ سنگلی۔ زیرو پوائنٹ سنگلی؟ سان گلی۔ سان گلی، اچھا، اچھا، اچھا۔ تے پنج پیر اس کی نہیں آخنے؟ اوپر پنج پیر ہے، بالکل اوپر ٹیکری۔ اتھوں کتنے کلومیٹر آ وہ؟ 5 کلومیٹر۔ اتھوں 5 کلومیٹر ہے پنج پیر۔ اچھا۔ دیو بھائی برار ہی چاہ مانگنے تے کٹ دیو۔ ایک۔ پاسے اتھوں ہے بٹیاں چوں پانی اچھنا۔ وہ پیچھے ہے۔ اے پانی کیڑی جائی سوں؟ اساں اے راہ سارے چوں تکیا، ایاں پانی بگنے پے۔ اے چشمے؟ چشمے ہیں نو۔ اے قدرت نے چشمے؟ قدرت نے چشمے ہیں۔ اچھا۔ ہر جگہ پر۔ اے بہت زیادہ نشان ہے ہر جائی پانیاں نے یا آبشاراں جیاں۔ بارش شارش ہونی نا جس طرح تے زیادہ ہو جانا۔ اچھا۔ اے تاں ہی سڑک جیڑی ہے سیمنٹاں نی بنائی نے، ماڑا خیال آ۔ جے لکا نہیں ویر تے رڑی گئے شہر اس پانیاں نال۔ اے اس علاقے نا کیا ناں آ؟ اس علاقے نا نڑ ناں ہے جی۔ نڑ۔ نڑ۔ تے سان گلی کس کی آخنے؟ سان گلی اسے کی آخنے۔ سان گلی بھی آخنے تے ایریا اے نڑ ناں۔ زیرو پوائنٹ بھی آخنے۔ زیرو پوائنٹ نڑ۔ تے پنج پیر اگے آ؟ پنج پیر اگے آ۔ بالکل اگے ہے۔ تے پنج پیر نی کیا خاصیت ہی اتھے؟ پنج پیر نی خاصیت یہ ہے کہ کوئی پیراں نی بیٹھک ہے۔ اچھا، کوئی مشہور پیر سے؟ بس اساں بھی اس طرح ہی سننے آئے ہاں کہ پنج پیر جڑا ہے نا، کوئی مشہور پیر ہے، انہاں نی بیٹھک۔ میں پڑھیا اے سا کہ اے جڑا پہاڑی سلسلہ اتھوں شروع ہونا، جی ہاں۔ اے تساں نے علاقے سو تے پتریٹا تے مری تے ہاں، کوٹلی ستیاں۔ نہیں، کوٹلی ستیاں تے نکا پہاڑ آ نا، جڑے بڑے بڑے چوٹیاں ہی آ نا، جی ہاں۔ ایوبیا، ٹھنڈیانی، جی۔ اے سارے کی آخنے پنج پیر پہاڑی سلسلہ۔ نہیں، نہیں، وہ بھی ٹھیک ہوسی، لیکن یہ بیٹھک ہے پنج پیر جڑا نا۔ یعنی یہ پیر ادھروں ہے، بہنے بہنے آئے نا، اچیاں بزرگاں نے۔ پہاڑیاں۔ اچھا۔ اتھوں پھر اگے سیدھے کتے کشمیر والے پاسے نکلی گئے۔ اچھا۔ اے انہاں نی بیٹھک ہے، بہت اچی۔ بیٹھک ہی بس۔ مری بالکل اس طرح نیچے نظر آ۔ کوئی قبر نہیں ہے، کوئی اتھے ملتان والے جڑے شاہ شمس تبریز نے سے، جی، وہ بھی اچھی تے بہنے رہے، انہاں نی باقاعدہ تختی لگی ہے۔ اچھا، شاہ شمس تبریز بھی اچھنے سے اتھے؟ وہ بھی، انہاں نی تختی لگی ہے، وہ بھی اچھی بہنے رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے جڑا بن پانی سا جتھے آبشار جی ہے، اس جائی؟ اے نور آباد ہے، نور آباد۔ اے نور آباد آ۔ اے ساڑے چاچے ہوراں نا گراں۔ اچھا، اے تساں نا گراں آ۔ اچھا، میں اتھے دیکھیا کہ ہن اساں پہاڑی نی چوٹی پر آں۔ اے نہ ہن پہاڑی نی چوٹی ہے، اس اپر تے پہاڑ کوئی نہیں۔ نہیں، نہیں۔ تے اے جڑا اتنا پانی اچھنا، اے آبشاراں دیاں بگڑیاں تے اے پانی، اے کتھوں اچھنا پانی اے؟ اے ادھروں ہی پنج پیر تو۔ سائیڈ تو۔ پنج پیر تو ایریا تو سارے جو اچھنا۔ بارشاں نال۔ بارشاں نال تے چشمیاں نال۔ چشمے نال، چشمے نال۔ ماڑا خیال ہے اتھے چشمے بہت زیادہ، ذرا جی بارش ہونی تو سارے پھٹی اچھنے۔ صحیح۔ تے اے پنج پیر، ہک پیر سے یا کوئی پنج پیر اتھا بہنے سے؟ نہیں، اے ہن پھر اساں نوں صحیح معلومات نہیں ہے۔ اچھا۔ پہلے نی گل ہے۔ پیر بہنے سے۔ اچھا۔ بزرگ بیٹھے تھے۔ جی، جی۔ او پنج بھرا سے، کئی آخنے پنج بھرا سے۔ نہیں، نہیں، بھرا نہیں سے۔ بھائی نہیں۔ انہاں اکا نا ہی ناں پنج پیر آ۔ اچھا۔ بڑیاں گدیاں آلے جیڑے ہیں نا۔ جی، جی۔ پنج پیر جاسو نا، تے اتھے سائیں رزاق ہور رہنے سن۔ اچھا۔ او انہاں کم کرنے نے دوران پتھر کڈھے سے، اتھے پاؤں نہیں ہونے، پتہ نہیں کیڑے، اے ایسا پاؤں نا، ٹھیک ہے، دو پاؤں سے۔ جس ٹائم وہ فوت ہوئے ہیں نا، وہ پاؤں ہی غائب ہو گئے۔ پاؤں مطلب پیر؟ پیر۔ پیر لگے سے۔ باقاعدہ۔ تے اتھے جیڑی قبراں ہیں نا، پکے پیر جیڑا پکے پیر، او پتھر تے بنتے۔ اچھا، بٹے پر لگے۔ بٹے پر۔ تے نالے ایک اور کہ اتھے بڑی پرانیاں پرانیاں قبراں ہیں، 1930 نی بھی قبراں اتھے موجود ہیں جی۔ صحیح۔ اتھے اصل بہت جیڑا نا اس علاقے نے جیڑے برطانیہ نے دور شہید ہوئے نا، انہاں نیاں بھی جیڑا نا۔ برطانیہ آلے جیڑے فوجی سے، انہاں نیاں بھی قبراں ہی اتھے۔ تے ایک کوٹے آلے پاسوں آسان آ راہ کہ ادھر کوٹلی ستیاں آلے پاسوں؟ کوٹے آلے پاسوں زیادہ سوکھا۔ کچھ عرصے سی بعد کوٹلی ستیاں آلا اجے لنک روڈ اتھے تک پہنچیا نہیں۔ ٹھیک۔ لیکن امید ہے کہ آخنے کہ باقاعدہ ٹورزم نا فائنل ہو چکا۔ مری تو، کوٹلی، کوٹلی تو ہے۔ اچھا، اچھا۔ ہن بندے تے بہت سارے اچھنے دیکھے، ہن میں موٹر سائیکلاں آلے تے ادھر ادھر کافی۔ سارے۔ اچھا۔ کیڑا علاقہ ہے آپ کا؟ میں پنڈی نا ہی ہاں۔ ہاں جی۔ تے یہ زبان تساں نہیں بولنا ہے نا۔ بہت بہت شکریہ ناظرین، اللہ پاک ہم سب کا محافظ ہو۔ اللہ حافظ۔